हदर और तदवीर का अंदाज, रफ्तार के एतबार से दोनों में अंदाज लहजा एक जैसा होता है। नमाज के अंदर पढ़ा जाए या तरावी के अंदर या वैसे उमूमन तिलावत जो हम करते हैं, ठीक है, लहजा अंदाज एक जैसा। तवज्जो के साथ आवाज़ का उतार चढ़ाव उसके अंदर कैसे आएगा देखिएगा। कुछ पढ़ लेते हैं, कुछ सुन लीजिएगा। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। बिस्मिल्लाहिर रहमानिर अम्मा यतसाअलून। अनिन नबइल अज़ीम। الذي هم فيه مختلفون। كلا سيعلمون ثم كلا سيعلمون. ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وهاجا وأنزلنا من المعصرات ماء ثجاجا ठीक है जी। وأنزلنا من المعصرات ماء ثجاجا لنخرج به حبا ونباتا وجنات ألفافا إن يوم الفصل كان ميقاتا
يوم ينفخ في الصور فتأتون أفواجا يوم ينفخ في الصور وفتحت السماء فكانت أبوابا وفتحت السماء وسيرت الجبال فكانت سرابا وسيرت الجبال فكانت سرابا إن جهنم كانت مرصادا إن جهنم كانت مرصادا للطاغين مآبا للطاغين مآبا لابثين فيها أحقابا لابثين فيها أحقابا لا يذوقون فيها بردا ولا شرابا لا يذوقون فيها بردا ولا شرابا إلا حميما وغساقا إلا حميما وغساقا جزاء وفاقا إنهم كانوا لا يرجون حسابا إنهم كانوا لا يرجون حسابا وكذبوا بآياتنا كذابا وكذبوا بآياتنا كذابا وكل شيء أحصيناه كتابا وكل شيء أحصيناه كتابا فذوقوا فلن نزيدكم إلا عذابا فذوقوا فلن نزيدكم إلا عذابا صدق الله